Donc, l'oiseau, petit b simplifié f de x. B. La question A, maintenant l'ensemble de définition est amené. Mais en même temps, là, je me la simplification, je la solution. Donc, là, je factorisation. Par qui là, il faut qu'on donc, je suis en double de factorisation, bah, je trouve comment on simplifie. Donc, petit b. X moins 3 sur 2x au carré moins x moins 10. Donc, égal. Et bien, c'est bon. Déjà, on a privé de moins 3 sur 2, de la natte moins 3 sur 2 et 2. Donc, là, je mets pour A. A, bien, non, rien. 2 fois x moins x ici, donc moins plus 3 sur 2 fois x moins x souvent, il y a 2, moins 2. D'accord? Donc 4 fois gagné, qui l'a fait à choisir? Donc a ou 2 plus 1 moins 3, donc a plus b plus c égale à 0. Très bien. Donc, l'aîné. Les solutions, on les sait. Donc, exprime, je te coule A, x second, il y a c sur A. Il y a moins 3 sur 2. D'accord? Vous A, il y a 2. Donc, 2 fois x, moins 3 sur 2, moins, donc, plus 3 sur 2, fois x. On a A. Donc, on est moins 20. Et voilà, on a le petit nahar, le petit nahar, trois d'un. F de x égale x moins 20 sur x moins 2. Donc, comme on a simplifié, petit p, résoudre donc R, f de x égale 2x moins 2. D'accord, yani x moins 20 sur x moins 2 a de x moins 2. D'accord? Donc, l'ennemi x moins 20 sur x moins 2 supérieur ou égal à 2 en facteur x moins 1. Bah, j'ai beaucoup le financement étigé, donc x moins 20 sur x moins 2, moins 2 x moins 1, tu peux égal à 0. Donc, je mets change x moins 1, moins 2x moins 1, fois x moins 2, sur x moins 2. X moins 20, on va dire, retourne très bien en facteur. Donc, grand de Martin, x moins 20 fois 1 moins 2, x moins 2. X moins 2. Additionnant tartine, x moins 20. Fois 1 moins 2x plus 4. Yani, x moins 1 fois moins 2x plus 5 sur x moins 2.
يعني عندنا اكس، دونك باش نعملو طابلو دو سيني، اكس موان زان فوا موان دو اكس بلوس سانك سور اكس موان دو سوبيريور اغال ا زيرو. منساوش اللي اكس ابارتيان ال ار ديفيرون دو موان تروا سور دو اي دو. داكور، باهي نعمل طابلو دو سيني. دونك لهنا عندنا اكس موان زان موان دوز اكس بلوس سانك اي اكس موان دو. داكور، باهي لهنا موان لانفيني بلوس لانفيني عندنا ب، هذه سانيول في الأ، هذه في سانك سور دو، هذه في الدو. دونك نمشيو من الصغير للكبير، عندنا الأ من بعد الدو، سانك سور دو تجي لهني أكبر من الدو، هي اتنين فاصل باهي. داكور، دونك هذه الأ، هذه وهذه باهي. الدو ديجا هاي موجودة هنا، دونك قلنا دي تكون ديفيرون دو دو، قلنا داكور. في الاخر بكون من هاجي التابلو، دونك نكتب هنا فول اكس موان زان موان دو اكس بلوس سانك اكس موان دو، والموان تروا سور دو ابارتيان وين؟ لهنا. هاي تجي لهنا موان لانفيني لان، دونك لهنا موجودة موان تروا سور دو. نحنا قلنا هذيا خيبي دو موان تروا سور دو، داكور ب. جيو لنا اش عندنا اكس موان زان، دونك قلنا لهنا دونك اكس بوزيتيف لهنا موان بلوس عالباقي، داكور هذي موان الكبيرة. يسقط لهنا عندنا الموان تروا سور دو باش كان جات في الريزلتا نخرجوها، داكوغ حطوها اوفير لونسومبل، حط لازمش تكون موجودة هي، حط في في دو موان تروا سور دو، هاذيا سانك سور دو لهنا، دونك عندنا موان، دونك شتو علينا بلوس، لي موان، لهنا اكس موان دو، الاكس بوزيتيف لهنا، دونك موان بلوس. بعد نخدمو عادي، دونك عندنا موان موان بلس موان موان بلس بلس بلس، كيف لهنا لهنا جينا موان لهنا جينا بلس لهنا جينا تبيان موان. احنا شحاشتنا عندنا لهنا شقلنا نلوزو تبيان سوبيريو ايكال زيرو، دونك شوفو وين فما البلوسات، البلوس موجودة لهنا ولهنا، ردوا بالنا لهنا هاكا دوش خرجو، لهنا موان تروا سوغ دو، باش تراسي نعملو دو انترفال، منحطوش موان لانفيني ان، نحطو انترفال وانترفال نخليو الموان تروا سوغ دو اوفير، باش نكتبو باش تكون اوضح. دونك اس دون ار ايكال موان لانفيني موان تروا سوغ دو اوفير union moins 3 sur 2 1 ال 1 عادي نحطو فيرمي خاطرنا حنا او ايكال جوست لهنا اضطرينا باش نخرجو موان 3 سور 2 داكور، سينو راهو حطينا موان لانفيني 1 كاهو. union لهنا 2 2 لازم تكون اوفير خاطر بريفي دو 2 هنا، داكور 5 سور 2 حطوها فيرمي، علاش خاطر لهنا عندنا سوبيريور او ايكال، دونك هاكا هاكا نكونو كملنا بوتي بي. شنو تعداو تاويكا بوتي 2 جي دو اكس ايكال